ها سائين. ها واھ. ڪهڙا حال آهن. سائين شڪر آ. ڏي خبر ڪو ننڍي هوندي جو ڪو واقعو ٻڌاء ڪو مشڪري وارو. ننڍي هوندي جو واقعو هڪڙو ياد اچي ٿو. ڪل ڪهڙو ٻڌاء ڀلا. بس اسان ننڍا هئاسين هڪڙو اسان جو دوست هو ٽنڊو عرف شھزاد. شھزاد. ها. ها. وري اسان شرط رکيسين. شرط رکيو. ها تڙ پيو ڪري مان هن پاسي ويٺو هوس. ها. ۽ شھزاد هن ٽنڊو هن پاسي ويٺو. ڪٿي ويٺو هو؟ معنيٰ وچ ۾ ويٺو. واٽر ۾. هڪڙي پاسي ها واٽر ۾ تڙ پيو واٽر ڪري. شاخ ۾. نه نه واٽرو. واٽرو. تڙ بڙ ڪري رهياسين هڪڙي پاسي آئون ويٺو ٻئي پاسي هو ويٺو. ها. کان پوء جيڏي مهل هين ڪئين ته پوء ڏسان ته بغل هيڏا بغل هيس. هنج لٺ ڪيترا؟ هيڏو لڙڪڻ. مان حيران ٿي ويس. ها. وري ٻيو دوست پريان ته ها. اهو چيو مان چيومانس منهنجي شرط رکو هن ٽنهي جا بغل هيترا هجن. ها. وري هو جيڏي مهل هو وري هي مٿي ڪئي هو همراهه ڏسي ويو. هو پگهر سڀ پوٺو ٿي ويو. هنج لٺ. ها. وري مان چيو آئون کٽي آئون ويندس هو بغل ٻڌائي پيو. ها. هو وري مون کي چيو اهو شرط رک 200 رکياسي. ها. پوء وري پنهنجو شرط رکي بس ڪئي. گهڻي شرط رکي؟ 200؟ 200 رکياسي. ها. پئسا ملاڻي ڏنيسي. ها. پوء وري پاسي ٿي منهنجي مٿان مون کي چيو اسان ٻئي ڀرت ۾ ويٺاسي. ها. اسان چيوسي ٽنڊوي واهه تون مٿي ڪر اسان ڏسون. ها. يا 200 اسان مان کٽي يا هو مون کٽي ٻيو همارو دوست هو. ها. جن هي ڪئي صفا پوٺو ٿئي ٿو. هن لٺ. بغل مان حيران ٿي ويس. ڇا هتان بغل مان هي پاڻي ۾ ٽٻي هنئي مون نڪتو بغل ڪيڏا گم ٿي ويو. ها. مون چيو شايد اڏ ڇا آهي جنات چڪر آهي ڇا. ها. خبر پئي ڪونه مون کي. پوء 200 مان هن کي ڏنامانس. ها. پوء وري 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 هي ڪري ٿو وري هيترا ساڳا پڳا لڙڪ. هنج لٺ. معنيٰ هڪڙو ڪوڙيلو ته هڪڙو ڪونه ڪوڙيلو. هڪڙو ڪوڙيلو ته ٻيو ڪونه ڪوڙيلو. پوء شرط ڪيئن ٿي؟ شرط پوء هو کٽيو هو کٽيو پوء مان چيومانس مون چيو ڏي خبر ڇا آهي ڪا بغل ڪونه ڪر هوڏانهن اچي ٿا وڃو وري ڇڻي ٿا وڃو وري چنبڙي ٿا وڃو مسئلو آهي ڇا؟ پوء وري هيئن ڪڍي ڏني هيڏو بغل وري هيئن ڪڍي ڏني. هڪڙو ڪهڙو مسئلو 200 منهنجي شرط هارائي اچي. يار مين مسئلو اهو مان کڻي باٿ روم مان پليٽ هو پراڻو. ها. الائي ڪنهن ڪارو منهن ڪري اڇلي ويو. جن مان وائي ۾ هڪڙو بغل ڪوڙي ڇڏيم. جيئن ٻئي ڪا لڳم وار ئي نٿا بغل بيهي ويو بليڊ. بليڊ بيهي ويو. بليڊ بيهي ويو. ته پوء مان اڇلي ماريم پوء وڃي هفتو ٿيو آ. جيڪو ائين جيڪو ائين پيو هلان. پوء ڇا ڪيان 200 هڻي ويو. ها. اهو واقعو اڃا ياد ايندو آهي اڃا کلندو آهيان انهي واقعي تي. اڇا. مان ته حيران اڄ ڏينهن ته حيران آهيان شرط مون ته معنيٰ ان کي چيو هو مون چيو 200 منهنجا هي 200 ٻيا. ها. 400 آئون هڻي ويس. پر نڀاڳي جو حال اهڙو ڪيو 200 به کٽي. هن.